بریک ساڑی اچھی تے لگی ہے خادم آباد بازار۔ جدوں رمضان لگا نا، اتھا کافی زیادہ بازار گرم ہوئی گیا، عوام آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے۔ پکوڑیاں تے اور سموسیاں نی، رمضان نے مہینے چ ویسے بھی پکوڑیاں سموسیاں نی ڈیمانڈ کافی زیادہ بدھی جانی۔ کیا آخنے بازارے کتنیاں دکاناں ہوئی گیاں پکوڑیاں نیاں؟ ہن ماڑے ماڑے 40، 50 دکاناں ہوئی گئیاں۔ پکوڑا کس نا مشہور ہے اتھا؟ کلیم نے جانے بہت چنگے پکوڑے۔ کلیم نے چنگے؟ ہاں یار۔ جس نا معیار اچھا ہوسی، اس نا بکی جانا۔ تے جس نا معیار غلط ہے تو پھر گھر ہی گئی جے۔ اے پورا سال اے ریسٹ کرنے تے صرف رمضان نے مہینے وچ اے پکوڑے لانے۔ آنے کمائی اتنی کری کنے، پورا سال کمانے نی ضرورت ہی کونی ہے۔ 11 مہینے آرام کرنے نا۔ کھانے رہنے۔ کھانے رہنے، او بھائی۔ ٹائم لگا اساں کی۔ یار، اجے ٹائم لگا تاں ہی آئے ہیں نا۔ اے رمضان نے مہینے اساں کی ٹائم لگنا، کیا وجہ؟ پکوڑا ساں تکسو تے واقعی آسو ہے کہ پکوڑیاں نی کوالٹی ہے، اس وجہ سوں عوام اتھا اچھنی ہے کلیم کول پکوڑے گھننے واسطے۔ اور کباب ساں ماشاءاللہ چیک کرو جی، انہاں نے اندر بھی کافی زیادہ ورائٹیاں پیاں ہوئیاں۔ ساری عوام کلیم کول اچھنی ہے تے کوئی رش نی صورت حال۔ ہتھاں ہی ذائقہ تے آیا، پر اس کی شکایت یہ ہے کہ پورا سال ریسٹ کرنا ہے، صرف رمضان نے مہینے چ لانا ہے۔ مال زیادہ ہے کیا اس وچ شاید؟ کہڑے ریٹ بکی رہے؟ 12 دا۔ سو کیا گھننے ہو؟ 12؟ 12 دا۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ سانی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا بھی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ گڈو نکلنے ساتھ ہی ولاگ ہوئی گیا سٹارٹ، نظر پینی ہے اگے گرائیں پر۔ تے گراں اساں اج بالکل کلیئر نظر آئی رہیا، ہلکی جی دھند نظر آئی رہی ہے، او جھڑاں نی وجہ سوں ہے، کیونکہ موسم وی تھوڑا جہا کوئی بارش آلا بننا پیا۔ ہوا تے چلی رہی ہے پر جھڑ اساں اپر نظر کونی آئی رہیا۔ ہوا ماشاءاللہ بہت ہی پیاری چلی رہی ہے، جس نی وجہ سوں سردی اساں کافی زیادہ لگی رہی ہے۔ اور ماڑے خیال ساری ٹینکی بھی بھری گئی ہے، ایک گلی وچ پانی ہی پانی ہویا۔ ویسے اس نا پتہ کون لگنا، جس باہر نکلو اس ویلے پتہ لگنا کہ ٹینکی بگی رہی ہے اور سپلائی نا پانی آیا ہے۔ کہ ٹینکی دی منزلہ پر ہے، کوئی پتہ نہیں چلنا کہ ٹینکی بگی رہی ہے یا کون بگی رہی ہے، جس باہر اچھنا اس ویلے پتہ لگنا۔ باقی سا شہزادہ بھی ساڑے نال آئی گیا باہر۔ اگے اگے ویکھو ہے کہ اس ساں کی کدھر گھنی تے جانا ہے۔ بریک ساڑی اچھی تے لگی ہے خادم آباد بازار، اپنے بازار بھی نہیں لگی ہے، مین بازار بھی نہیں لگی ہے۔ ساڑی بریک جیڑی اچھی لگی نا، او بنے بازار لگی ہے، عمر فاروق چوک وچ۔ جدوں رمضان لگا نا، اتھا کافی زیادہ بازار گرم ہوئی گیا، عوام آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے۔ پکوڑیاں تے اور سموسیاں نی، رمضان نے مہینے چ ویسے بھی پکوڑیاں سموسیاں نی ڈیمانڈ کافی زیادہ بدھی جانی۔ ملک صاحب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ امن ہو۔ صحت ٹھیک ہے، دعا یاد رکھیا کرو۔ دعا یاد رکھیا کرو، تساں بھی یاد رکھیا کرو۔ روزے رکھنے آں، اللہ تعالیٰ یاد کریا کرو۔ تے باقی سارے چودھری جتنے ہی آں، سارے سلام دعا دیجیے۔ ساریاں دعا سلام۔ سارے۔ تے کدھر آئے سو اج؟ تے ویسے یار سنے تے آیا۔ کوئی شاپنگ وغیرہ کیتی نے کوئی؟ معاشرہ تکنے تے۔ ماحول معاشرہ۔ تکنے تے سموسے پکوڑے لگے ہوئے۔ کیا چینجنگ محسوس کیتی نے تے کیا محسوس کری رہے ہو؟ پکوڑیاں دی دکاناں اتھا کتنیاں کوئی گیاں؟ بس، اے گرمی ہے، گرمی شروع ہوئی گئی ہے۔ تے پسینہ پسینہ ہوئی گیا۔ گرمیاں ہوئی گیاں، ہاں، گرمیاں۔ جرسی بھی لائی ہے تو پھر ہی۔ ہاں، گرمیاں شروع ہو گئیاں۔ اور سے ٹھیک ہے۔ کیا آخنے بازارے کتنیاں دکاناں ہوئی گیاں پکوڑیاں نیاں؟ ہن ماڑے ماڑے 40، 50 دکاناں ہوئی گئیاں۔ کیونکہ ہر دوئی دکان چھوڑی نہ پکوڑیاں نی ہے۔ پکوڑیاں سموسیاں۔ تے اے بھی آنے ہوسن پکوڑے بکنے کونی۔ ہاں۔ او بکنے اللہ شاہ کرم۔ بکی تے جانے ہیں نا۔ بکی جانے ہیں کہ اللہ نے روزیاں کرنا لگیاں وا۔ چلو ٹھیک ہے، پھر انشاءاللہ گپ ہونی ہے تے اچھنے رہیا کرو بازار۔ شکریہ، مہربانی۔ اور تساں کوئی روزہ کھلانا تھا کہ؟ ہن روزے نا ٹائم کونی نا، چلو پھر انشاءاللہ کوئی رکھو نا تے انشاءاللہ اساں حاضر ہاں۔ اے دکان ہے جی نشائی جنرل سٹور، اتھا نظر صاحب ہونے، نظر صاحب کوئی محلے پیچھے چلے گئے۔ نظر صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا کریے؟ عوام نی خدمت کری رہے ہو۔ اے کدوں کم شروع کیتا نے دودھ والا؟ یہ سال۔ سال ہوئی گیا۔ ہاں، جڑے خواہشمند ہیں، اچھے دودھ چیک کر رہے ہیں، اچھا لگا تو دوبارہ آ جائیں، دوبارہ نہیں بلانا۔ اے چیکنگ وچ کلو دینے ہو، 2 کلو دینے ہو؟ جی۔ چیکنگ وچ کتنا دینے؟ چیکنگ وچ کلو حساب دینے ہیں۔ فل کلو۔ چیک کرسی نا۔ ہاں، چیکنگ کلو نہیں ہے، پیسے نے کلو ہے۔ چیکنگ میں سمجھا چیکنگ وچ دینے، بندہ کہ نہیں جانا۔ پھر دکان بیچن تے گھر جاں۔ سب سے بہترین حل ہی ہے۔ منجیاں دے رہے ہو، گائیاں دے رہے ہو، بکریاں دے رہے ہو؟ منجیاں پہ گائیں نہ بے شک واپس۔ بک بک دینے ہوسو نا؟ بک میں گائیاں نے کنا ہی کونا۔ خالی منجیاں نا؟ انشاءاللہ۔ تسلی نا۔ پانیاں سپاگا؟ پانی او پچھلا کو بائی لینا، پتہ نہیں، ساڑے کول پانی نہیں پینا۔ ہاں۔ باقی کم کاج کیسا جائی رہیا؟ الحمدللہ، اپنی دعا۔ رمضان نے حساب نال کیا آخنے؟ بالکل، بہت اچھا رمضان جانا پیا، ٹھڈا ٹھار جانا پیا، ہر لحاظ نال۔ ساڑے بنے بازارے میں چیک کری رہیا، پکوڑیاں سموسیاں نی دکاناں کافی ہوئی گئیاں۔ اے تے کار وی اپنی اپنی روزی ہر بندہ کمانا پیا، ٹھیک ہی ہے۔ جیڑا سا معیار اچھا ہوسی، اس نا بکی جانا۔ تے جیڑا معیار غلط ہے، تو پھر گھر ہی گھنی جائے۔ پہلے دھڑا تو آئی جاسن سارے، پہلی واری۔ پہلی واری کیا، دوئی واری کیا، معیار نی کاروبار ہے ساری۔ ظاہر ہے، معیار اچھا ہوسی تو بار بار ایسی ہے نا۔ ریٹ بھی اچھا ہونا چاہیے نا، معیار، تول نا وزن ٹھیک ہونا چاہیے نا، تو پھر ہر انسان گھننا۔ اور اس بعد خلوص۔ خلوص تو پہلے بلانے کا طریقہ کار ٹھیک ہونا چاہیے۔ جی۔ میں کوئی ایسے دکاندار ہے، بندے پی پی جانے۔ کوئی کوئی ہونا نا، ہر نہیں ہونا یار۔ کوئی کوئی، ایک ہی وے تو بازار ایسا اچھا نہیں نا۔ ذرا دکانداراں واسطے خلوص سب سے پہلے ہونا ہے۔ خلوص ہوسی بندہ بار بار ایسی ہے۔ ایمانداری برتو تو انشاءاللہ روزی بھی بہت لبسی تے زندگی بھی اچھی گزرسی۔ جی بالکل۔ اساں کی جلنے ہاں جی بازار اور اساں کی چیک کرانے ہاں بازار چ اج کل کیا بکی رہیا۔ خان صاحب اتھا بیٹھے بالکل عمر فاروق چوکے وچ۔ السلام علیکم خان صاحب۔ او گوشت آلے، اساں اج پکوڑیاں ہی کور کری رہے ہاں، انہاں کی بھی کور کرساں آں۔ تے ماشاءاللہ کسا پکوڑا بکی رہیا؟ کس ریٹ بکی رہیا؟ 600 روپے کلو۔ 600؟ صرف پکوڑا بیچ رہے ہیں؟ ہاں، ہاں۔ سموسہ نہیں ہے؟ سموسہ بھی ہے، کباب بھی ہے؟ نہ، نہ، کباب نہیں۔ صرف پکوڑا اور سموسہ اتھا خان صاحب بیچی رہے جی۔ انہاں سردیاں چ شروع اتھا کیتے سن، تے ہن اے بنائی رہے۔ اجا انہاں محلے سٹارٹنگ انہیں کیتی ہے۔ تے روزانہ کتنے ایک بیچی نے رمضان وچ؟ ہاں۔ کتنے ایک بکی جانے؟ بس پتہ نہیں، نصیب کی بات ہے، کبھی زیادہ، کبھی کم۔ پھر بھی اندازاً 10، 15 کلو بکی جانے؟ نہ، نہ، ماڑا 10، 15 کلو سارا خادم آباد وچ نہیں بکتا۔ 10، 15 کچھ بکنے ہیں، اس تو گھٹ ہی بکنے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر ہے، تم سناؤ، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ ہاں جی۔ گوشت ووشت کھنی پئی عوام؟ جی ہاں، کھنی۔ رمضان بھی بکیا زیادہ ہے یا ویسے بھی زیادہ بکنا ہے؟ ٹھیک ہے، ویسے بھی زیادہ بکنا ہے، رمضان بھی چلنا پیا۔ موٹا گوشت ہونا نکا؟ نکا، بکرے نا۔ بکرے نا؟ جی ہاں، بکرے۔ ہر چیز ملی جانی ہے، کھر بھی ملی جانے؟ جی ہاں، کھر بھی۔ مجالی بھی؟ مجالی بھی، کلیجی بھی، اوجریاں بھی، ہر چیز ملی۔ کیا ریٹ بکی رہیا گوشت؟ گوشت 2000 روپے کلو۔ 2000۔ قیمہ شیمہ تو کون بننا تھا؟ قیمہ کون بننا۔ موٹا گوشت بھی کونی؟ موٹا گوشت۔ صرف نکا؟ صرف نکا۔ کہڑے کہڑے دا لبھی سکنا ہے؟ ایک منگل ناغہ ہونا اور سب جگہ۔ صرف منگل چھٹی ہونی ہے؟ جی ہاں۔ ٹھیک ہے، جزاک اللہ۔ ماڑے لے خادم آباد گوشتاں دی دکان بھی صرف ایہی ہے۔ ایہی ہے۔ باقی ختم ہی ہوئی گیا۔ اگر کسے بندے گوشت گھننا جی، انہاں نی دکان عمر فاروق چوک ہے، بالکل خادم آباد سکولاں نے پار سامنے۔ کیاں کہ خادم آباد وچ ہور دکاناں گوشتاں نی ختم ہوئی گیاں، صرف ایہہ واحد اک دکان ہے جتھوں تساں کی گوشت ملی سکنا۔ تو ویسے پورے خادم آباد بازارے پھری چھوڑا، تساں کی گوشت نہیں ملن گیا۔ اسے گوشتاں نال اگے اک شاپ ہے پکوڑیاں نی، اتھا بھی پکوڑے، چپس اور سموسے لگے۔ تو استاد اساں بڑے دوروں منگوائے اسپیشلسٹ اے سموسیاں، پکوڑیاں اور چپساں نے۔ اے ہانڈیاں کٹویاں بھی کرنے، پر رمضان چ او پکوڑے سموسے کری رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ استاد جی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سموسے بنائی رہے ہو؟ جی ہاں، سموسے، پکوڑے، چپس۔ اے رمضان ہی شروع کیتے نے یا ویسے بھی لانے ہونے ہو؟ اے رمضان ہی شروع کیتے، ویسے اساں ہانڈی روٹی نہ کرنے ہاں، چاہ، روٹی، سارا کچھ جڑا نا۔ تو پکوڑے کسا بکی رہے؟ کس ریٹ ہی بکی رہے؟ پکوڑا 600 روپے۔ آفر لائی ہوئی نے؟ جی ہاں۔ ویسے 800 نہیں بکنے؟ ہاں، ویسے 800، 600۔ چپس تے پکوڑے کہہ ریٹ ہی جو سن؟ جی ہاں۔ اس بعد سموسہ؟ سموسہ 50 روپے نا، 40 روپے نا۔ اے چکن والا ہے سادہ؟ اے چکن والا ہے۔ اے چکن والا ہے۔ جی۔ سادے بھی 40 نا تے دوا 50 نا۔ دوا 50۔ اے پورا رمضان اتھا رہسی آ؟ پورا، پورا رمضان ہی آ۔ یہ آرڈر وغیرہ بھی تیار کرنے ہوئے؟ یہ بالکل تساں آرڈر دینا ہوئے تو آرڈر بھی تیار کر سکتے ہیں جناب۔ تے کتنا بکی جانا ہے روزانہ؟ ٹھیک ہے، شکر الحمدللہ۔ چاہ پانی نکلی چھنا؟ جی، چاہ پانی نکلی۔ اساں چیک کری تے کافی زیادہ دکاناں ہوئی گیاں، شاپاں خادم آباد بازارے وچ پکوڑیاں اور سموسیاں نیاں۔ ہر بندے نا اپنا اپنا نصیب ہونا، لیکن بہت اچھا چیز ہے۔ ظاہر ہے جتنا معیار اچھا ہوسی عوام سامنے ایسی ہے۔ اے بالکل دکان ہے جی سکولاں نے پار سامنے، اے گوشتاں دی دکان نال ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بیٹھے ہوئے ہیں، انتظار کری رہے ہو؟ استاد ہوراں نے پکوڑے بچنے کو نہیں پے، انتظار ہے واسطے کہ کڈی دیسن تے جاساں جی، ہور کیا ہے۔ چلو، ہے کہ گرما گرم لبھی جاسن نا۔ بے شک جی، بالکل۔ ویسے کھسو ہے ٹھڈے ہوئے ہوسن۔ افطاری ٹائم بھی ویسے ہی نیڑا ہے نا، استاد تازے کڈی دیسن۔ فریش اور تازے ہوسن۔ گرم ہوسن تے چلو۔ سا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ شاپ کھولی ہوئی نے؟ اے ویسے مالے ٹھیک ہی رہ گیا۔ اے ٹائم پاس کرنے واسطے۔ اندر پڑیا ہوا۔ ٹھیک ہوئی گیا ماشاءاللہ۔ انہاں نی دکان نال کریانے نی، اے اتھا بیٹھے انتظار کری نال روزہ پلائی رہے۔ تے شام سے اساں نکلی تے اگے آئے آں، بلا صاحب اتھا ستے، پار انہاں نی گڈی آئی، اپنا پٹرول پوانے سا یا پنچر لوانے سا۔ بلے ہوراں میکی پسند آئی گیا۔ السلام علیکم۔ صحیح کہہ ہے؟ صحت ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک، اپنی سناؤ۔ کیا ستے ہوئے ہو؟ او ماسٹر جی، نیندر آئی ہوئی۔ روزے نیندر کافی زیادہ ہے، کیا وجہ؟ نیندر پوری کونی ہونی جی ماسٹر جی۔ پوری کونی ہونی؟ کونی ہونی پوری۔ ہن تو رات لمی ہونی نا۔ رات سینا سیسا رات پوری ہوسی نا۔ کیا کرنے رہنے ہو؟ شیطانی چرخا جیسا چاہیا آتا ہے جی۔ اساں تو چلو ویڈیو بنانے لائے تو صحیح رہنے ہاں۔ اساں سینے لا کم کوئی۔ اساں گیماں کھیلنے ہو سونا۔ اپر تلے۔ گیماں کھیلنے ہو؟ پتہ جی گیم شیم نہیں کھیلی۔ ٹک ٹاک اپر تلے، اپر تلے۔ اللہ اللہ کریا کرو، اللہ اللہ۔ اللہ اللہ کرنے آں پنج ٹائم، اللہ نی مہربانی نال۔ اللہ اللہ کرنے سے بعد پھر اللہ نے والا ہے۔ تے کپ کتھوں ون کیتا نے؟ اے بس جی اساں لگے رہنے آں، چکر دار ویلا نہیں، کسا کوئی کنیش نہیں ہونے۔ ماشاءاللہ پیارا کپ ہے۔ ہاں جی، جی نا۔ پسند آیا۔ تساں اگے کسے دینا ہوسی نا؟ ہاں، نہ، نہ، نہ دینا سامنے۔ اے سیکنڈ پوزیشن ہے، اے سیکنڈ ٹائم۔ دوا ٹائم ہے جی۔ اے کیسی ٹیم ہے؟ اے ویسے کرکٹ کھیلنے ہو سو؟ ہاں، ہاں۔ تے ٹیم دوا کیا مطلب؟ مطلب رنر، رنر، ہاں، جڑا۔ تے ٹیم تے اتھا نہیں ہونا چاہیے، سیکنڈ ہونا چاہیے سی۔ لکھی ہویا نا ایویں۔ ہاں، تساں جے پڑھے ہوئے ہو۔ اساں پڑھے لکھے ہوئے بندے آں، تاں کر۔ کتھوں ون کیتا نے؟ اے انکرا جی۔ انکرا سوں، جڑے قدیر صاحب نے کرایا؟ ہاں جی، جی، وہ ہے۔ اس کا فائنل بھی ہویا سی یا ایسا نہیں لگی گیا؟ ہاں جی، فائنل آ۔ پکی گل ہے؟ فائنل آپ ہاریا نا جی اساں۔ اگلے ہی خوش کیتا نے۔ اگلے ہی خوش کیتا۔ او باہر ٹیم آئی سی میں۔ ہاں، چلو، انہاں بھی خوش کرو، اگلی بار پھر مڑساں، ہیں؟ ٹھیک ہے۔ رمضان کیسا گزری گیا؟ سوہنا، سوہنا، اللہ کا۔ رمضان ہی میں تکی رہیا، کافی زیادہ پکوڑیاں سموسیاں دی دکاناں ہوئی گئیاں۔ تے پکوڑا کس نا مشہور ہے اتھے؟ اساں گھر بنانے آں جی، مارچے جی تو کھڑے ہی نہیں کدے۔ ویسے تو بجھنے ہوسو کس نے پکوڑے چنگے۔ کلیم نے جی آنے بہت چنگے پکوڑے۔ کلیم نے چنگے۔ ہاں یار۔ اساں بھی نہ بجھی تے آئے آں۔ ویسے کلیم اور سالہ ہی ایہا مہینہ لانے۔ مہینہ ہی کھولنے دکان۔ اتنے کمائی کنے تے پورا سال ہوا کھانے۔ واقعی جی، پورے خادم آباد بازار ہی اگر پکوڑے مشہور ہیں تو او کلیم نے مشہور ہے۔ کلیم آیا ہویا، دکان اس کھولی ہے۔ صرف رمضان مہینے چ او دکان کھولنا ہے، کمائی کرنا، کیونکہ پیسے او اتنے کمائی کرنا، پورا سال پھر ظاہر ہے سنبھالنے ٹائم لگی جانا نا۔ پورا سال ریسٹ کرنے تو صرف رمضان مہینے وچ اے پکوڑے لانے، اور اے کمائی اتنی کری کنے، پورا سال کمانے کی ضرورت ہی کونی ہے۔ 11 مہینے آرام کرنے کھانے رہنے۔ کھانے رہنے، او بھائی۔ کلیم صاحب، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ ٹائم لگا اساں کی؟ ذرا جی ٹائم لگا، تاں ہی آئے ہیں نا۔ اے رمضان نے مہینے اساں ٹائم لگنا، کیا وجہ؟ او ذرا جی ہور بھی دھندے ہونے نا، خالی ہونا، پکوڑیاں پر تے نہیں نا۔ ہور تساں کہڑے دھندے؟ ہور بہوں ہے۔ ہاں ہاں۔ کہڑے ریٹ بکی رہے؟ ریٹ 600 روپے کلو۔ اے کسا صفائی کری اوڑی اس؟ ہاں، اے ریٹ ٹھیک ہے۔ اے ریٹ ٹھیک ہے نا؟ ویسے تو ماڑے لیے 800 سو بیچنے ہوئے۔ جی؟ ویسے تو 800 من نہیں بیچنے۔ 600 ہی۔ 600 ہی ہونا ہے۔ پھر اس کا مطلب میں پکوڑے مہنگے کروں گا۔ ہاں، تساں مہنگے کرو۔ 200 چاڑھی ہو رہا ہے۔ غریب آدمی۔ مہنگائی دے ہو۔ اے تساں پچھیا۔ کہڑے غریباں نی؟ تساں غریب ہو؟ 800 جڑا کرسو، 600 گن دیو عوام کی۔ 800۔ اساں جدھر جانے وہ آنے 800 ہے، میلیاں جانے 800 ہے۔ نہ، سارے بازار 600 دینا پیا جی۔ بازار 600 دینا۔ سارا ہے، سارا۔ تساں پکوڑے کنی رہے ہو، سموسے کنی رہے ہو؟ اساں خوشبو کنی رہے ہیں۔ کیا؟ خوشبو۔ خوشبو کنی رہے ہو؟ ہاں، اج ٹائم نہیں نہ ہویا۔ چلو میں بھی آئی گیا تاں خدمت کری رہے نا۔ میں حاضر جناب، کیڑا مسئلہ؟ اے روزہ۔ ایک نہیں بجھے نا۔ ہاں، ہاں، ایڈوانس آسو، ایڈوانس بکنگ کرائی اٹھ سکے، کیڑا کراؤ مسئلہ؟ بکنگ مارے سامنے کراؤ۔ او تساں آنے ہو نا بھائی۔ شاپڑے چ ہوسی نا۔ 12 مہینے جڑی چیز کھاؤ نا، اس نا سواد گھٹی جانا۔ اے خالی ایک مہینہ ہونا۔ ٹھیک ہے۔ زندہ رہنا اس سواد۔ کیا حال ہے جی؟ الحمدللہ ماسٹر جی، تساں سناؤ؟ اللہ کا شکر۔ صحت طبیعت ٹھیک ہے؟ فٹ۔ کیا کنی رہے ہو؟ ہاں، پکوڑے کنے ساں پائی کلو پکوڑے۔ کتنے؟ اے، 2 کلو۔ 2 کلو؟ جی ہاں۔ گھر واسطے یا مسجد واسطے؟ گھر واسطے۔ جی ہاں۔ جسا انہاں آرڈر دیتا، میں سمجھا مسجد واسطے 2 کلو۔ ادھر آ مسجد والے بیٹھے ہوئے نا۔ کیا حال ہے جی؟ اللہ کا شکر، بس۔ صحت ٹھیک ہے نا؟ سر، سموسے کنے سا آئے ہو؟ ہاں، سموسے پکوڑے۔ کتنے کی، 40، 50؟ او نہ جی، بس یہ بس تھوڑے تھوڑے کنساں کھاساں۔ تھوڑے تھوڑے، جتنے نی نہیں صحت۔ سر، دونوں مسجد کہا باقی۔ جتنے نی صحت دسنی نے، تھوڑے تھوڑے میں کم چلنا۔ نہ، نہ، سموسے نہیں کھانے، تاں ہی نہ اتنی صحت ہے۔ سموسے کھانے سے صحت اتنی نہ ہوا یار۔ بالکل۔ یہ گل ہے نا۔ ہن کلیم صاحب ہوراں کوئی ورائٹی چینج کری ہوئی ہے، چپساں پر آئی گئے۔ کلیم صاحب، کیہڑی کیہڑیاں ورائٹیاں تساں دے رہے ہو؟ ورائٹیاں ترے چار آئی ہیں جی۔ چپس تے پکوڑا ہوئی گیا، سموسا ہوئی گیا، چکن تے دوا سبزی والا، تے نال کباب۔ نال کباب۔ کیا کیا ریٹ بکی رہے؟ کباب 50 روپیے، چکن والا سموسا 50، پکوڑے 600۔ تے چپساں تے پکوڑیاں نا کیا ریٹ ہے؟ 600 روپیہ۔ اے کلیم اس وجہ سے لایا کہ بندہ اگر منڈی بن کرے نا پکوڑے چانے واسطے، تاں اس نے سرے وچ لگا ہے۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو جی، پکوڑا تساں تکسو تے واقعی ہی آخسو ہے کہ پکوڑیاں نی کوالٹی ہے، اس وجہ سے عوام اتھا اچھنی ہے کلیم کول پکوڑے گھننے واسطے۔ اور کباب تساں ماشاءاللہ چیک کرو جی، انہاں نے اندر بھی کافی زیادہ ورائٹیاں پیاں ہوئیاں، کشتے پے ہوئے، چیزاں پیاں ہوئیاں، سبزیاں پیاں ہوئیاں۔ تے اس وجہ سے عوام پسند کرنی ہے، تے کلیم کول اچھنی ہے اسپیشل، باقی پورا بازار چھوڑی تے اتھا اچھنی ہے۔ تے باقی سموسے تساں کی دو قسماں ملسن، چکن وچ بھی ملسی ہے اور سبزی والا بھی ملسی ہے۔ تے ماشاءاللہ کلیم نی کوالٹی ماشاءاللہ بہت ہی اچھی ہونی ہے، جس نے اندر آلو بھی ہونا ہے اور پیاز بھی ہونا ہے۔ یا یہ گمنڈی ہونا تے کاروبار چ برکت بھی پئی جانی ہے۔ بالکل، یہ گل۔ اور سناؤ جی، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، لکھ۔ سب سے پہلے سوال یہ ہے کہ بازاراں وچ سب سے زیادہ مشہور پکوڑے کس نے؟ کلیم نے۔ اس نی وجہ کیا ہے؟ ساری عوام کلیم کول اچھنی ہے تو کوئی رش نی صورت حال۔ ذائقہ ہے جناب۔ ہتھاں ہی ذائقہ تو آیا، پر اس کی شکایت یہ ہے کہ پورا سال ریسٹ کرنا ہے، صرف رمضان نے مہینے چ لانا ہے۔ مال زیادہ ہے گیا اس وچ شاید۔ یہ ایسا بھی بھائی نے کہ پورا سال کھانا ہے جڑا اس مہینے چ کمائے ہونے ہیں۔ یہ گل ہے۔ تے تساں تو پوری رات بھی اتھے ہی ہونے ہو، دیہاڑ بھی اتھے ہی ہونے ہو۔ اساں تے محنت مزدوری کرنے آلے ہونے، کر مزدوری تے کھا چوری۔ اساں محنت مزدوری کرنی پینی نا۔ اگر کلیم والا حساب ہوئی جا تو پھر؟ پھر اساں بھی نالے نہیں ہوئی جاساں۔ سب ریسٹ پر لگے جاؤ۔ ہاں، پھر اساں بھی ریسٹ پر ہی ہاں۔ بیا جی، سو کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ تساں بھی ادھر آئے ہو یا ادھر نیچے آئے ہو پکوڑیاں پر؟ اتھے ہی اوپر ہو؟ اے روزہ انجوائے۔ تساں آخنے ہو کہ واقعی عوام کی نہیں جاتا، پھر اساں اچھا ہاں۔ کلیم یارا تو بڑے رولے پوائے ہوئے بازاراں وچ۔ آخنے کلیم اتنے کمائی کرنا آ، او پورا سال ریسٹ کرنا۔ اساں یہ گھڑی جے موقع ملا تو اساں بھی ریسٹ ہی کرنا۔ برانڈ آ نا۔ پر اساں اسی آخنے پورا سال ہی کھولا ہے۔ ایک مہینہ کم کرنا، 11 مہینے کھانا۔ یہ تو میں اسی آیا نا، یہ کوالٹی دا ہے اس نا۔ نہ ہی گارنٹی ہے، نہ کہ نہ کلیم ہے، بس گارنٹی ہے۔ ریت نکلی پی، پابندی تو نہیں لگی ہوئی۔ نہ، نہ، یہ اپنا سٹاک ہم چاہے پہ۔ عوام آئی رہی ہے جی، اتھا شاپنگ کرنے واسطے۔ کلیم صاحب ہوراں کول بڑے بڑے دوروں عوام آئی رہی ہے۔ یہ بلتھی کون لبنے؟ بلتھی۔ ہاں ہاں۔ کون لبنے؟ بلتھی ہے جزاکہ نے نہ لبنا۔ بلتھی کونی؟ بلتھی آئی کونی؟ ایک دکان لگنی ہونی نا اگے چوکے وچ۔ کلیم ہوراں نی دکان مشہور ہے۔ کلیم مشہور ہوئی گیا تو نہ مننا تو اج میں نا کلو ایسا خوشی بھائی دے۔ سپانسر۔ سپانسر ہو جا۔ تین وجہ تو۔ ماشاءاللہ عوام آئی ہے جی، کلیم صاحب ہوراں کافی زیادہ بلتھی سو آئی ہے، ساری میں بلتھی نی عوام اتھا بیٹھی ہے۔ مالے دکان ہی انہاں ہی کھلوائی ہے کلیم نے۔ دکان ساڑی اپنی ہے نا جی، کیا کرنے؟ لو جی، فائنلی چپس تیار ہوئی گئے جی۔ تے ہن پیسے نہ شاپڑا ہوئی تے 600 روپیہ گوجے ہی ہوسی۔ تے باقی عوام او اگے۔ اے موٹا گنچوڑا نہ کوئی آیا ہے۔ سوچا ہی پیا ہویا، کہڑا دا روزہ کھلا تے جلایا کا۔ مبارکاں جی، مبارکاں۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک بھائی۔ آنے دفتر کھلیا سا؟ اے ساری عوام آئی ہے مبارک دینے واسطے۔ اے کس نے؟ مبارک دینے تے آئے ہیں جی۔ اے کسے بندے نا۔ کہڑے بندے؟ بندے دا نام ہی ہوسی نا۔ انہاں نی اپنی دکان ہے نیچے پنچرانی۔ نہیں، نہیں، نہ رکھیا، او پوچھی کرو نا۔ نہ، نہ۔ انہاں نہیں رکھیا وا۔ او انہاں رکھیا۔ نہیں نہ رکھیا انہیں۔ تساں نہ رکھنے۔ جنوں رکھنے۔ اے رکھی سکنا دفتر۔ نہیں رکھنے، اساں کی دیو۔ ہمارا ہے ہی نہیں۔ جی۔ ہمارا ہے ہی نہیں۔ باللہ جی، تساں نے کارڈ تساں پھر اتھا سب بیٹھے ہوئے، کون ہے اتھا ہو رہا؟ کرو بھائی۔ خرچے کرنے پڑے۔ خرچے کیتے، گڈیاں کھلائیاں پار تک جی۔ 135 برانڈ جی۔ خرچہ ہوسی تے چرچا ہوسی نا۔ ساری گڈی ہے، میں کیا بس۔ گڈی سن تھلے رکھی ہوسی نا، لائی ہوسی نا، بکنگ شکنگ کرنے ہونا۔ بکنگ کرنے ہوئے؟ کٹ بات، جدوں دل اچھے، ادوں۔ کیا رینٹ ہے سونا؟ گڈی نا جی۔ گڈی نا جی، ماسٹر۔ او ہے، گڈی نہیں۔ لات کی ہسپتال کیا وجہ؟ روزے نا، عیدی تو بعد نواں۔ اچھا، تیار ہوسی، نواں تیار ہوسی، ہے۔ نیچے ماربل لگسی ہے، دیواراں ماربل لگسی ہے، پر سیلنگ ہوسی ہے۔ اور ٹیوباں شوباں لگسن، اے سی لگسی۔ اے سی لگسی۔ اے سی لگا تو پھر عوام ساری اتھے ہی آئی جاسی ہے۔ اس وجہ سے اے سی لوانے نا۔ رینٹ پاؤ نا۔ رینٹ کیا ہے؟ رینٹ کیا ہے؟ گڈیاں اسلام آباد جانا، اسلام آباد جانا، رینٹ کیا ہے؟ گڈیاں نے حساب پر کرساں۔ کرنا ہی کونی ہے۔ الا بڑی گڈی ہوئے تے کیا رینٹ ہے؟ لمزین شمزین کرنا ہے۔ الا سو جیڑی کھلتی ہے کار، اس طرح کیا رینٹ ہے؟ بکنگ بھائی روزی کم ہو جی۔ بکنگ نا کیا ریٹ ہے؟ 12,000۔ سو کیا کنے ہو؟ 12؟ 12,000۔ 12,000۔ 12,000 سستے ہیں جی۔ سستے، آفر لگی۔ آفر لگی گئی ہے۔ نمبر اپنا۔ اجے بھی خوش نہ ہو رہا ہے۔ نمبر، خوش ہو۔ نمبر بولو، نمبر اپنا بولو۔ نمبر اپنا۔ نمبر بولو جی۔ نمبر بولو جی۔ نمبر، نمبر۔ نمبر بولو نا۔ کہ آرڈر دینا پئی جانا۔ او ہیلو، ساڑا اپنا دفتر ہے، نسن گیا۔ بیہو نا۔ ٹھیک ہے جی۔ ادھر بیہو نا۔ دفتر ساڑا اپنا اونر ہے، تساں نسن گیا۔ اے باقی ساری عوام بیٹھی ہوئی اتھا ہے۔ ہمارا دفتر آئی نہیں نا۔ او نمبر تے اپنا۔ باٹھا کون ہے؟ گڈیاں ساں نی کھلتیاں، باٹھے ساں اتھے ہو تے۔ نمبر تے اپنا دیو نا چوہدری صاحب۔ ساں بکنگ کرنی یا نہیں کرنی؟ ساں نمبر دیو جی اپنا۔ بکنگ ساں کرنی ہے۔ پورا 803 7585۔ ہاں۔ ساں اپنا نمبر نہ دینا۔ اے انہاں نا ہے نا، ویب سائٹ۔ اچھا۔ سکرین تھلے لائی اوڑے۔ ٹھیک ہے جی۔ بازار میں آیا سا میں، چلو میں وی کنی جلاں کلیم نے، اوئے بڑا ناں سنتا ہے کلیم نا۔ تے ویسے اساں اتھا اچھنے کافی زیادہ، انہاں نے اچھے پکوڑے ہونے۔ سموسیاں دل سی پہلے، ہن ارادہ اساں پکوڑیاں پر ہوئی گیا۔ اگلیاں دنیں پھر مڑساں تے چلو ہے کہ سموسہ پھر کھڑساں جی۔ تے باقی اساں کی یہ آخساں کہ تساں اتھا اچھو ہے خادم آباد بازار، خاص کر اتھا جیڑی خادم آباد نی عوام ہے، بلتھی نی ہوئی گیا، گنچوا نی ہوئی گیا، موڑا ملکاں نی ہوئی گیا، گوجا تلا نی ہوئی گیا، اس نے ارد گرد جیڑی عوام رہنی ہے، تساں خادم آباد اچھو ہے، کلیم نے تساں پکوڑے سموسے ٹیسٹ کرسو، آپ تساں باسو ہے کہ واقعی کلیم نے پکوڑے سموسے بہت ہی اچھے ہیں جی، بلکہ تساں آپو تعریفاں کرسو ہے، ساڑے منہ نوں بجن گے۔ ذرا تساں کھاسو ہے، کھاسو تے پھر تساں آپو تعریف کرسو ہے۔ باقی ہن تیاری ہوئی گئی ہے گھراں نی طرف۔ ہن ٹائم ہونا پیا افطاری نا کول، عوام ساری جائی رہی ہے گھراں نی طرف۔ ہن افطاری کرنی ہے اپنے گھر، تے اساں وی اپنے گھر افطاری کرنی ہے۔ باقی اج اساں ویڈیو بنائی ہے خادم آباد بازار نی، اور تساں کی خادم آباد بازار نی اپڈیٹ دتی ہے رمضان وچ کہ اتھے پکوڑے، سموسے اور کئی کئی اتھے چیزاں چلی رہیاں اور عوام کیا پسند کری رہی۔ خادم آباد بازار جیسا کہ ساری عوام کی پتہ ہی ہے کہ کلیم نے پکوڑے سبھاں سوں اچھے ہونے اور سموسے بھی اچھے ہونے۔ ظاہر ہے انہاں کافی ٹائم لایا ہے اتھے خادم آباد بازار وچ۔ جنہاں جنہاں کھادے نا کلیم نے پکوڑے، انہاں کی تاں پتہ ہی ہے کہ خادم آباد بازار وچ کلیم نے پکوڑے کتنے زیادہ مشہور ہے۔ تے باقی کلیم آئی گیا، مڑی تے شاپ اس کھولی ہے تقریباً 11 مہینیاں بعد، کیاں کہ او جیڑے کھولنے نا شاپ، او روزیاں چ زیادہ کھولنے، تے باقی انہاں نی دکان زیادہ بند ہی ہونی ہے۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی گیا تے معاف کریا۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔